صاحب سڪندر جي ڀاء ڪيو اٿو ته ڀائر ٿي رهنداسين. صاحب سڪندر جي ڀاء ڪيو اٿو ته ڀائر ٿي رهنداسين. جيڪڏهن ڀاء ڪيو اٿو نه ته ڀائر ٿي رهنداسين. سائين توهان جي ڀائرن ڳالهايو ٿورو پاسي ۾ ٿي ويا. هيڏانهن هيڏانهن واري ڪري پري ٿي. هي ڏسو سامهون ڀڳوان کي. آئي به مهرباني. اچو مون سان. توهان جي نياڻي هاڻي هن گهر جي نونهن ٿيندي. ٻيو حڪم. اسان جي گهر جي نونهن ٿيندي. جي نياڻي هاڻي اسان جي گهر جي نونهن ٿيندي. ٻيو حڪم. توهان جي نياڻي هاڻي اسان جي گهر جي نونهن ٿيندي. ٻيو حڪم. ڀئي ڀاء ٿو ڳالهائي سائين کي. ڀئي اڄ ساگر کي ڏسيو. پر هي اچي ويو ٿورو پريشان. منهنجي هٿ کي ٿورو پريشان. ٺيڪ اوڪي. صاحب سڪندر صاحب سڪندر توهان ته اڄ اسان کي خريد ڪري ڇڏيو. صاحب سڪندر توهان ته اڄ اسان کي خريد ڪري ڇڏيو. ساگر ٿورو اڳتي ٿي ويو. چئو سيوا. صاحب سڪندر توهان ته اڄ اسان کي خريد ڪري ڇڏيو. وري هڪڙو ڏيس ٿو. وري چئو. صاحب سڪندر توهان ته اسان کي اڄ خريد ڪري ڇڏيو. کلي چئو. سڪندر صاحب اڄ ته توهان اسان کي خريد ڪري ڇڏيو. سڪندر صاحب توهان ته اڄ اسان کي خريد ڪري ڇڏيو. هيء ڏسو پريشان منهنجي هٿ کي اکيون کول اکيون کول. اوڪي ٺيڪ آ. الله خير ڪندو. ها جمعي تائين واپسي آهي. ممتاز توهان هيڏانهن اچو. نه نه بس ڀائو توهان ٿورو ڏسو. اچو اچ ساگر چليا عرس نه ڀڃو چليا. ٿورو پوئتي ٿيندو هڪڙو هڪڙو قدم بس هاڻي هي اٿو هتي ڀائو هي وڏيرو بيٺو اٿو وڏيري کي آيو تان هڻي هڻ تان. محبوب، وڏيرا سائين توهان ڳوٺ جا وڏا آهيو ان لاء توهان وٽ پهريان دانهن کڻي آيو آهيان. سائين توهان ڳوٺ جا وڏا آهيو ان لاء توهان وٽ مان دانهن کڻي آيو آهيان. ساگر اڳتي جملو ٻڌائجانس. ها وري ٻيو جملو اٿئي ته جي وڏيرا سائين پر اسان سان انصاف. هي آئوٽ ٿي ويندو نه. نه آئوٽ ناهي آئوٽ. ها اٿئي هتي. پوء ٿو ٿئي. هن جو جملو ٿيندو وڏيري جو پوء آئوٽ ٿيندو آهي. بس اهو آئوٽ ٿيڻو ٺهيو. ها وڏيرا سائين پر اسان سان انصاف ضرور ڪجو ٺيڪ آهي نه سائين. ڀائو هيڏي ويندو. ها هيڏي اندر آ نه سمجهو. هلو ٺيڪ آهي. هاڻي اهو هڪڙو ناصر جو جملو وٺ ها ها محبوب ادا ويٺو آ تون پريشان نه ٿي تون چوندين ٺيڪ آ ٺيڪ آ وڏيرا سائين اسان هلون. ڪيو. وررا سائين اسان سان. بس هي ٺيڪ آ وررا سائين اهو چئي اسان کي اجازت هيئن هليا وڃجو. ڪيو. ٺيڪ آ وررا سائين اسان کي اجازت. اوڪي ٺيڪ آ ڀائو بيهو. مان بيهان. ها هڪڙو ميرل ٿئي ٽي ٿئي. ميرل ۽ محمود. ها ها ان جو ڪي ڪري سگهو ٿا پيا. محب کي ڪري سگهو. ڀائو ٿورو هيٺ ڪر. اڃا اڃا هتي ممتاز ٿورو هيڏانهن ٿي آهي جي ٿورو هيٺ متان. وررا سائين توهان ڳوٺ جا وڏا آهيو ان لاء توهان وٽ دانهن کڻي آيو آهيان. جي وڏيرا سائين پر اسان سان انصاف ضرور ڪجو. جي وررا سائين پر اسان سان انصاف ضرور ڪجو. ٺيڪ آ. هن ڳالهايو. ٺيڪ آ وررا سائين اسان هلون ٿا. ٺيڪ آ وررا سائين اسان هلون ٿا. اوڪي. نه ته سائين اسان انهن سان پڄڻ لاء پاڻ ئي گهڻا هياسين.